بوتا، مئے وتی جندے ملک و دمگاں سال آباد بوتگاں، بے اندازہ اے حیواناں ہم چو بے رحمی چرتا وارتا و کسی دیمش مان نہ ترتا، آخرت ترکتگاں۔ فرمان کن کہ ہرچی کہ ردی یا کشیت یا کشگے نزدیکا با۔ ہاں، الا آکلۃ الخضراء۔ ابید ہنچیں کہواریں دلوت و حیوانے رندئی۔ اکلت حتی اذا امتدت خاصرتہ، کہ ورت و چرتی ہمیں کاہ و بہار و جر و بوچانی تا، تاکہ آئی اے لاپ بگوش، چون لاپ کچ بھی جہلی طرف ہے۔ وتی من زبان ءَ ذہن ءَ آیگ ءَ نہ کہ بلوچی ءَ نامے ہستی۔ من کتا کہ ایش لاپے شری ءَ سیر بہ بیت و چہ کاہ و بوچ شری ءَ پر سرکیل بہ بیت۔ اے دلوت چون کن؟ استقبلت عین الشمس۔ روچ ءِ دیم پہ دیمیا وتی دیما کنت، وتی رخ و کشا۔ فسلطت وبالت۔ ہمدا اوشتی، ہمدا شریا شتار و متار و پیشاب، شما دیستا اکثر اے ٹیمان و اے وقتان اشترانی حال و بود کہ شریا وارتگینا خالی کنت و ورتعت، پدا رو شریت وتی دل ءِ میل ءَ پدا چری۔ آ کہ اے کار نہ کن، گڑا آئی نوبت پہ ترکگ ءَ ہم کہ گڑا اے مال کہ خدا وتی بندہ ءَ دا، آئی مثال ہم ہمیشی۔